أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لأهله والصلاة على أهلها ولعنة الله على أعدائهم أجمعين. بحث پو دیرینگ نجاساتی بارے نو یود، مطہراتی بارے نو مختصر احکام کُن چھم۔ چوقپا ژا دونوک انسانی بول و ادرار، دے بعد لہ مردار، دی چیزات کُن نجاسات کُن ہرژیسے یود۔ الحمدللہ دونگ گنگمہ پتہ یود یتانگ لہ۔ خون دیونگ چھڑو اِن لو، ن٘تانگ لہ عام طور پر دوسے مبتلا بہ مسائل کُنے نا پیشاب پاخانہ خون۔ دی چیزات کُنی بارے نو احکام کُن ن٘تانگ لہ معلوم گوا رگوس۔ وانا گا سُو چِگی سے انسانی علاوہ گا حیوان چِک کھو حرام گوشت اِن۔ حرام گوشت اِن بیل ژھونگ کُن، مثلاً دوسے بِلا ژوخ، بیاز زیربا ژوخ کُن، یا خچن، ہاوو، دیونگ گنگمی سا کھونی بول دخونگ چی زیرید چونگ چھڑو اِنسُوک۔ دو لہ شرط جقسے یود حرام گوشت حیوان کُنے نا کھوے سکیچد نہ کھرق پو چھونگسین بیُونگما۔ سکیچد نہ کھرق پو اگر چھونگسین می بیُونگمی حیوان چی اِن نہ اگر کھو حرام گوشت نہ اِن، لیکن کھوے پیشاب پاخانہ ہرژَخمہ اِن لو۔ دو دے بی علاوہ دوسے دی پرندہ ن٘ون، پھوربی بیاوونگ۔ دیونی نو حرام گوشت دوسے ن٘تی دے وا خشب، چونکا، یا کھرا، پھوڑو، دیونگ لہ زیرید۔ دیونگ سا کھونگ حرام گوشت اِن، اِنا کھونی بے ہرکیاق پو سا چھڑو اِنا زیربا نہ دو چھڑو نہ مین لو۔ اما احتیاط بیا لو۔ چھڑو مین، اما احتیاط بیا یودپو لیخمو اِن۔ دو کسل میود۔ اونا دے حرام گوشت اِنما یودپی حیوان کُن دونے نا مثلاً چی ژوخ پو زیربا نہ دوسے بیا اِن جو دے کھو بے بیلو ٹوک پو سے چھڑو سونگ۔ کھو سی اگر بیاخچین یود نارے نا دو سے چھڑو سونگ۔ دو چی فری چھڑو گوئے نا زیربا نہ کھو سکیچس نہ کھو کھرق چھونگسے نہ۔ دوسے ن٘تانگ بڑی فو ساتپا نہ بڑی فو لہ سا کھرق چھونگسے جو دے۔ ورنہ دے بڑی فو نے نا دوسے تا خیر حلال گوشت اِن، دو نہ تا کھوے دو کھو بے ہرکیاق کُن نہ ہرژَخمہ سونگ۔ اونا خون پو زیربا نہ خون پو چھڑو اِن۔ سکیچد نہ چھونگسے اونگما یودپی دے خون پو چھڑو اِن۔ بس دیبی نہ ن٘تانگ لہ دوسے یوری فری ن٘تانگ لہ عام حالت نو مبتلا گوا یودپی مسئلہ دوسے دی پھوڑو یا خشت اِن۔ دیونگ ہا ایشن یود جو دے۔ تھومید چی تھونسے دیونگ پتہ مید گار نہ اونگفی اِن نا۔ وانا دیونی بے ہرکیاق پو کھو ہرژَخمہ نہ اِنسُوک اما احتیاط بیا یودپو بہتر اِن لو۔ دیبی نو دے استبرائی بحث پینو اونگما جو دے نور بانگ ن٘تانگ کبھی نور بانگ کھکور چی لہ چھل تنگسے تا۔ نجاست زاید پی حیوان کُنی یا مثلاً نجاست تا عام بلنگ کُن دوسے دوری فری کھونی لُت کُنی کھہ کھورید، کھونی کھکھور کُن لہ بیارے یود۔ دے وخ لہ چِک بیارے یود وخ لہ نہ کھو چھڑو اِن نا۔ اما تا کھو سی ہرژوا زوسے دوری سہ لہ تروتے، کھکھور پیکھہ چا مین نہ کھو ہرژَخمہ اِنسُوک۔ دیو لہ زیرے دوکھو چِک۔ اونا اے استبراء پو چی لہ زیربی اِن زیربا نہ کھو جقمے کھئیک ژے کھو بند بیاسے جقپا دے نجاست زاید پی عادت پو چھمسے نہ کھو لہ ہرژوا فُونگمہ تان٘ید جق نارے نہ دو لہ استبراء زیرید۔ نِ٘یسی ریسی بحث پو چی اِن زیربا نہ خون۔ کھرق۔ کھرق پو سہ یا انسان دوک اور خون جہندہ اِنما یودپی باقی حیوانات دوک۔ دے بینو حلال گوشت حرام گوشت چنگ فرق مید۔ دوسے بڑی فی کھرق پو سہ چھڑو، انسانی کھرق پو سہ چھڑو، پھوڑوغی کھرق پو سہ چھڑو، بِلی کھرق پو سہ چھڑو، بے کھرق پو سہ چھڑو۔ دیبی نو شرط کھیونگسید کہ خون جہندہ دوکپا یودپی حیوانات کُن۔ اونا خون جہندہ مینمی حیوان کُن زیربا نہ دونی ہرژَخمہ اِن لو۔ چی ژوخ پو؟ غبُولی کھرق۔ غبُول پو کھوانگ نہ حرام گوشی اِنپا۔ اما کھوے سکے چا نارے نہ کھرق چھونگسے بیُونگمی مین نہ شِل بِن نہ۔ شِلے بیُونگما نہ دے کھرق پو ہرژَخمہ اِنسُوک۔ یو نہ ژوخپو دوسے ہلژانگسپا۔ ہلژانگسپا کھو ستپا نہ ینگ کھرق چھونگسے بیُونگما مید۔ اونہ ینگ شِلے بیُونگمی اِن نہ۔ اونہ کھوے کھرق پو سہ ہرژَخمہ۔ یو نہ ژوخپو نیا۔ نیا چھُوئِنگ نُو اگر شی نارے نہ کھو چی اِن زیربا نہ کھو ن٘دانگ لہ حلال مین نہ۔ دوسے ن٘دانگ سہ گارنیٹ فنگسے نہ کھو یار اونگسے شید، دے وخ لہ دونگ چنگ مشکل مید، دونگ حلال۔ اونہ یانگ لہ چھُوئِنگ نُو شیسے نہ ن٘یہ تھوب۔ اِنا دے تھوب فی ن٘یو ن٘دانگ لہ زا ینگ تا مید زیربا نہ ینما مید۔ اِنا مید جو، مردار سونگ۔ تا کھو ہرژَخمہ اِنسُوک دے چِک۔ ن٘یسے ریسی دے گولیب زیرین چی ن٘یہ اون٘یدپا۔ دو حرام گوشت اِن۔ ن٘یہ قسم ن٘یس یودپی اِن نہ۔ چِک پو لہ پولکدار زیرے چھلکا اونگمو۔ چھلکا اونگمو ہرژَخمہ اِنسُوک، حلال اِنسُوک۔ چھلکا میدپو حرام اِن۔ چن چن اونگمو حرام اِنسُوک۔ تنہ دے گولیب زیرین چی اونگمی دے ن٘یو دو لہ چھلکا میدپا جو دے۔ ونہ دے بی کھو شو ن٘دانگ لہ حرام اِنسُوک زاہد پو۔ اِنا کھوانگ ہرژَخمہ اِن مین، ہرژَخمہ نہ اِن، اما شو زا حرام۔ تنہ دے بی کھرق پو کھو حرام گوشت نہ اِنپا۔ دے ن٘یہ بی کھرق پو چی گِک زیربا نہ، دے ن٘یہ بی کھرق پو سہ ہرژَخمہ اِن۔ چی فری ہرژَخمہ اِن زیربا نہ کھو چھونگسے بیُونگما مید۔ دو چِک سونگ۔ گوندے بحث سونگسیدپا بلبِس کُنی سہ ترِس تا دے مسئلہ نہ احکامینگ نُو کھرق، ن٘دانگ سی کھرق رگوے کھہ کھورے فیاق بیا ینگ تا مید۔ زیربا نہ ن٘تی کنگمہ لقپہ لہ بیُونگفی کھرق پو۔ ن٘دانگ لہ پتہ یود، دوسے کپڑا بی کھہ یا گونمے کھہ ن٘تی کھرق پو یود۔ دو کھورے فیاق بیا ینگ تا مید زیربا نہ ن٘تی دی انگوٹھا پا چِگی حساب چی یود نارے نہ دے کھرق پو کھورے فیاق بیا ینگ سُوک۔ ایتو دُوکسے یا؟ تھون٘ین دُوکسے۔ تھون٘ین دُوکسے، یوژے کھرق یود نارے نہ، دے کھرق پو کھورے ن٘دانگ لہ فیاق بیا ینگ سُوک۔ یا کنگمہ لہ، کنگمہ چدے یود، دے بی کھرق یود۔ اما تا وضو بے ملژھونگ تا ہرژَخمہ دُوکپا رگوس۔ تا یری کنگمی ڈانگ چی لہ کھرق چی یود۔ انا دے کھرق پو کھورے ن٘دانگ لہ فیاق بیا ینگ سُوک۔ اما زیربا نہ دو پا چھون چی تھلُوک۔ تا ملسے لہ قطرے کھئِک ژے یود۔ دے گنگمہ جم بیا نہ دے انگوٹھا چِک پہ ژی سہ کھو تھلُوک۔ تھل نارے نہ دے وخ لہ دے کھہ فیاق پو بیا ینما مید۔ اما دماء ثلاثہ امو سترنگمو نہ کھونی ذرہ برابر یود نارے نہ دے فیاق پو باطل اِنسُوک۔ دے خونی نُو فرق اِنسُوک، ن٘تی زخمی خون نہ، دماء ثلاثہ، خون حیض و نفاس و استحاضہ، دیونگ ذرہ کھہ بی گو گنگ کھوانگ اگر یود نارے نہ دے وخ لہ دے فیاق پو باطل اِن۔ دیو کھرق۔ مسئلہ چِک پو چی اِن زیربا نہ دوسے بیانگو ہلتوے نہ، بیانگو نہ مردار سونگسیدپا۔ اما دے بی ہلتوے نہ بیابجون چی فیُونگس، بیُونگس اونگس۔ دو چی گِک زیربا نہ دو ہرژَخمہ اِن۔ صرف کھلتار پو ژلا، یان٘ی غوتے تونگ، باقی دے بیابجون پو زا ینگ سُوک۔ دے بی شُوب پو اگر کھو دخسن گشی کھہ سترو سہ سونگفا مید۔ سترو سونگفا مید نہ سہ یا شُوب پو لہ غوتے تنگسے نہ باقی دے بیابجون پو زا ن٘دانگ لہ ینگ سُوک۔ اونہ بیابجونی نُو اونگفا یودپی کھرق پو چی گِک؟ کبی لہ بیابجون پو چق پہ نہ دے بی نُو کھرق اونگما جو دے۔ ہا جو؟ زو حرام کھوانگ ہرژَخمہ اِن نہ۔ تنہ دے وخ لہ چی بیک زیربا نہ، دے بی نُو اونگفا یودپی دے کھرق پو ن٘دانگ سی چمسی کھہ الگ بیاسے فیُونگسے فیونگ باقی بیابجون پو ن٘دانگ لہ زا ینگ دو چھڑو مین سُوک۔ تا دوسے نوسیر لہ اون٘ید کھرق بلنگی یا فیشو زوسے نہ کھونگ شارگونگ لہ دوکھہ گوید۔ ونہ دو نہ دریسے اگر ن٘دانگ اوما ژیری وخ لہ قطرہ چِک کھوانگ سہ اوما بین نہ اومو پورا چھڑو۔ دو لہ ینگ دے بی نُو دوکھہ مید۔ یا کبھی خود اومو کھوانگ نہ یمبو اون٘ید۔ دو سہ چھڑو اِن، دیونگ گنگمہ چی اِن دیونگ دوکھہ اِن۔ تا دوسے ن٘تی سوستروب لہ اونگمی کھرق پو۔ دے سوستروپ لا اونگمی کھرق پو کھرق چی نہ بیُونگسیدپا، اما یانگ سی کھکھور پِنگ نُو سکوق پہ نہ کلو کھچُو بین نُو ستور، دے وخ لا غوطہ تنگما رگوسے تا مید زیربا نہ رگوسپا مید، دو ہرژَخمہ اِن لو۔ دو چھڑو مین، دو ن٘تی سوستروپ لا بیُونگما یودپی کھرق پو اِن۔ تا دوسے ن٘تی لقپہ لا نوخو فوغید جو، چی زیرید؟ شنردونگ۔ شنردونگ فوقسے نہ کھرق جم گوید۔ ردوشموک، او یا ردوشموک سونگسے نہ کھرق چی جم گوید۔ دو چی گیک زیربا نہ کھو ننگجو یودپی من پو کھو ہرژَخمہ یا۔ کھو باہر اونگسے چھدے دوکھو سونگ نارے نہ دے وخ لا کھو لا غوطہ تنگما رگوسید۔ مین نارے نہ یانگ دو لا ن٘تانگ اوا کھب ژُوکسے فیُو میدپی چنگ ضرورت مید۔ اما تا کبھی لا دوکھو گوید، ن٘تی سینمی روا لا ردوشموک گوید۔ دے وخ لا دے سینمی روا شکیل لا نہ دخسن کھو یود۔ دے وخ لا چنگ مشکل مید، تا کھو رو کُھورے ژھار بی حسابی آخری لا تھونے۔ تا دے ن٘تانگ سی دے سینمی رو ہرتُوبا نہ تا دے جم سونگس یودپی کھرق پو نہ کھو دوکھو گوید۔ دے وخ لا دو بلُوسے فیُونگما یودپو ضروری اِن نا۔ تا دو مین نارے نہ فید پو لا کھرق پو تھونے، کھرق پو تک پو چھُو تھونے نہ خط نارے نہ دے وخ لا چھڑو گوید۔ یا جوا، اونا زیربا نہ تا دوسے زخم پو ٹھیک گوے بل آخری مسئلہ۔ زخم نہ سونگسے یودپا کھرق تا نہ دے وخ لا کھرق اِنا یا چھُوسیر اِنا، چھون چی سیرپو رے دوکھے گوید۔ دونگ زیربا دونگ چھُوسیر اِن، دو ہرژَخمہ اِن۔ دو لہ ینگ ن٘تانگ لا کھرق اِن زیربا یا چھڑو اِن زیربا ینما مید۔ دو چھُوسیری حکم اِن اونگمن، چھُوسیر پو ہرژَخمہ اِنسُوک۔ کھرق پو ژا چھڑو اِنسُوک، زخم لا اونگمی، دے بی شنق اونگید دو سہ ہرژَخمہ، اچھا، چھُوسیر اونگید دو سہ ہرژَخمہ۔ وصلى الله على محمد وآله الطاهرين.